طيب يأثر على البال والطيب في نصيب عدنان وليد. الله لا لجى عزيز النفس لنذال، ولا جعل للفسل حاجة علينا، ولا جعلنا عبء ولا لنا عالم، احنا بحاجة حد يعول صلينا. الحمد لله ما خذ البطن الشال، ولا خذلتني النفس ولا انتهينا. الله لجعلنا طواشي وعذال، كابر بنا يا رب ولا ابتلينا. نصبر ونتفاءل وعلى الله الفال، أما البشر منهم ولا شي لقينا. مليت من كثر انتظاري والإهمال، شوقي على من قال هيا سرينا. هذا هي الدنيا وهذا هو الحال، جابت على الأجراح كان ما درينا. أسلوبنا الطيب يأثر على البال، والطيب والجودات منا وفينا. إن حد وجه معنا نسميه رجال، حتى الجمال الواحده ما نسينا. نحنا جمالتنا الوجه والأعمال، فالناس ما يقطع بها ونوفينا. ما نعيش إلا على بقعة أبطال، وما خفضنا روسنا ونحنينا. تشهد لنا هامات بقعة والجبال، في النايبة والطارفة قد بدينا. ماشي لنا مقدور في درب الأنذال، ما احنا دروب المرجلة قد مضينا.